عشق احسان علي. آخر زمانو آيو. آخر زمانو آيو جنهن ۾ ڦري وي چال چودار پٽ نه ڀيڙو پئسا ماء ڌيء کان ڌار لڳو نغارو ناحق جو جت هلي ويا حقدار ظلم زور ضعيفن ۾ پئي مسڪينن ۾ مار سڀري پارا سڀ ڪو ڏي ڪونه اڀري کي آڌار. ويٺي ملاري مسڻن تي ڪانگ اڳيان ڪوٽار. ملاري ويچارو هڪڙو ڪمزور پکي آهي. اها مسند گادي تي آهي. جي ان جا ڪانگ وزير هوندا ڪهڙي حڪومت اها هلندي. ويٺي ملاري مسڻن تي ڪانگ اڳيان ڪوٽار. ملن ٻڌائن پٽا. ٿيا ڪوئا ڪار مختيار، هنجل نه حاجت، ٿيا ڪارا ڪمدار. اوک اشرافن رسيو، انهي پر پچار. واهه برڪت ڏيهه جي، وئي قسمت ڪلتار. جت ڪاسبا تي ڪاڄ ٿيا. ات کاڄيو وڃڻ خرار، لک به يا ملڪ ۾ ڪئين عالم اپار. هن دور ۾ پڙهيل تمام گهڻا آهن. هڪڙي هڪڙي شهر ۾ سوا هزار آهن. پهرين وقت ۾ ويچارا پڙهيل گهٽ هوندا هئا. هوندا يگانا هئا پر ٿورا هئا. هو ڪٿي ڪٿي پڙهيل لڀندو هو. ڀلي ٿورا هئا پر هو عامل هئا، هو سچا هئا. هينئر جي گهڻا مرادي گهڻا ڪوڙ ڪنهن جي پويان لڳو. ته هي اهو دور آهي جنهن ۾ عالم ڪوڙ ڪن نه ته عالم ڪوڙ حرام عالم کي ڪوڙ ڪرڻ. پر اهو آئون اوهان کي ٻڌايان ٿو. وري ان جو نالو ٻڌايو جنهن ڪوڙ ڪيو هو. علم ۽ عمل نه آهي. لک ٻيا ملڪ ۾ ڪئين عالم اپار. شايد عملن وارا اٿي ويا ڇڏي ديس ديوار. اي من معبود ڏيا ڪهڙا پار جو صبح ٿي سڃ وئي. صبح ٿي سڃ وئي. صبح ٿي سڃ وئي مري. ماڻهن کان ٺاريا آهن مٺا ماکيء جي. ملزم ڪلفت ۾ تر ۾ راتو جي. جتي چريو گاڏي تي تڙجي پيو ٿي. مشرق مغرب وچ ۾ هجڻ مڙئي هڪڙو. ديهاتيء جي هنر جي اٿم اها عبرت. سڀئي پارا سڀڪو ڪري کلي خوشامد. جنت جي ڏياڻي ڏک ۾، ڪي سدا منجهه صحت. اي مل محمود جي ڳالهه ته لئي وڃ البت. قادر جي قدرت پٽ گهڻي گهڻي ڏي ڪيتري. آخر زمانو آيو ٻجهه وڇل ڀاء. آخر زمانو آيو. آخر زمانو آيو ٻجهه وڇل ڀاء ٿي تون خبردار. دوست ڦريو دغا ڪن جت وڏا هئا اعتبار. پير مريد پاڻ ۾ ڪن گلاس ڀي گفتار. ملن ملڪ ٻڌايو ڪر واعظي ويچار. پئسي مان تهمت ٿيون تهاريو اچن هزار. اميرن ڇڏيون عادتون انهي پر پچار. خاشا ويارين کٽن تي ڪر مسڪينن سهمار. زالون هن زماني جون آهن باطل مان بي. پار، پڙ باسيل پيرن تي ته مولا مڙس مار، ويو واسوڻن مان نه ڪتو تن جي توار، عجب رنگ لا جا ڏس حاجي شاهزار، ڪيتي ڪريون مياري سڀئي ڪم ڪلمدار. الان آخر زماني جي توهين هزارن سال اڳي پئي هلي. اها ڪڏهن هلي جڏهن يوسف عليه السلام کي ٻارن کوهه ۾ اڇليو. وري يعقوب عليه السلام کي چيو بابا يوسف اسان کان بگهڙ کائي ويا. نبي ڪريم بگهڙن کي گهرايو. سڀن بگهڙن جي پاران هڪڙو وڏو بگهڙ آيو. عرض ڪيائين يا سردار مون کي ڇو گهرايو اٿو؟ يعقوب عليه السلام چوڻ لڳو ته بگهڙ منهنجو يوسف کاڌو اٿو تا قيامت تڪ آئون ڪونه بخشيندس اوهان کي. بگهڙ دانهون ڪرڻ لڳو سرڪار اسين بلڪل بي ڏوهه آهيون. آئون ڇا پر منهنجي قوم تنهنجو يوسف ڏٺو ئي ڪونه. کائڻ واري ڳالهه ته ٺهي پر اسان ڏٺو ئي ڪونه. ان جو قسم ڪهڙو ٿو کڻين؟ چئي ٿو منهنجا سهڻا سائين، آئون آخر زماني جي ماڻهن مان پر آئون دنيا ملن مان، ڇو ته ماڻهو جيڪي ڄٽ اسين آهيون اهي ته نه ڪو ڏوهه کي سڃاڻون نه ڪو ثواب کي، پر عالم ته سڄو ڏينهن ڏسن پيا. ۽ ڏسي پوء ڪوڙ ڪرڻ اهو عالم نه اهو غلو. آخر زماني جي ماڻهن مان ٿي اٿون، اهو آخر زمانو ڪهڙو جنهن ۾ اسين ويٺا آهيون. ڇو جو اهي وفايون ختم ٿي ويون، سچايون ختم ٿي ويون، ڪوڙ ظاهر ٿيو، ڪوڙ دنيا تي ڇانئجي ويو. ان ايڏي ڪوڙي انڌاري ۾. اسان کي خدا هڪڙو سچو هيرو ڏياريو پر افسوس جو نصيب نه ٿيو. اهو ڪهڙو هيرو؟ اهو ايشيا جو هيرو جنهن جو نالو ذوالفقار علي ڀٽو. 1965 جي سال صدر ايوب جي حڪومت ڀٽو صاحب وزير خارجه هئا. هندستان پاڪستان جي لڙائي لڳي پئي. اچي پاڪستان جي فوج هندستانين جا ڪن ماٺيا. اهڙي ڪن مروٽ ڪيو جو لال بهادر شاستري ويچارو جڏهن گادي تي هو پر ٻن ٽن جاين تي بيهوش ٿي ويو. ڏٺي جا فوج جي حالت ڀڳو روس وٽ. ڏٺي مارجي وياسون بچاء وٺو. روس وٽ بچاء بچاء جا آواز ڏنائين. روس وارن پاڪستان جا گهرايا. انهيء وفد ۾ صدر ايوب جي اڳواڻي ڀٽو صاحب به شامل هئا. تاشقند شهر ۾ فيصلو طئي ٿيو. فائر بندي جو فيصلو. سڀن صحيحون ڪيون. ڀٽي صاحب جي اڳيان ڪاغذ آيا. اڇلي ڏني چي هن تي آئون صحيحون نه ڪندس. ڇو نه ٿو ڪرين؟ چي هي منهنجي ملڪ جي نقصان ۾ هتي آئون ڪڏهن صحيحون نه ڪندس. صدر ايوب ڌوڏا ڪڍڻ لڳو، معني اکيون ڪڍڻ لڳو ته آئون صدر صحيحون ڪريان پيو، تون هڪڙو وزير خارجه صحيح نه ٿو ڪرين. انهيء جي جواب ۾ ٻڍي صاحب استعيفيٰ لکي اتي جو اتي اڇلي ڏنس ته هي تنهنجي خارجائي وٺ، اهڙي خارجائي جي مون کي ڪا ضرورت ڪونهي. آء پاڪستان! حڪم ڪيو صدر ايوب ته ٻڍي صاحب کي گرفتار ڪري جيل ۾ وجهو. ٻڍي صاحب کي جيل ۾ بند ڪريو ويو. ان جي قيمت صدر ايوب کي ڪهڙي چڪائڻي پئي جو گادي تان لٿو. ڪيئن لٿو پنهنجي اکين اڳيان جيئن لٿو تيئن پاڻ کي خبر آهي. ائين ٿي لهن ته به خوشي سان نٿا ڏين واٽون. آيو يحيٰ صاحب، يحيٰ صاحب ايندي پابندي کنئي سياسين تان، ووٽن جو اعلان ڪيائين، سڀن کي ڇوٽ ڏنائين، جيڪي به نقطا آڇيون اهي سڀ قبول ڪيائين ته انهن ۾ اهڙا ئي نقطا اڄ ملڪ ٽٽڻ جا پر هو قبول ڪري ويهي رهيو. مجيب کي به ڇوٽ ڏنائين، سائين جي ايم کي به ڇوٽ ڏنائين. وڃو عوام سڃاڻي ته منهنجو ڪو اعتراض ڪونهي. سڀ ڪو سياستدان پنهنجي ڳٺ ٻڌ ڇوڙ ۾ لڳي ويو. ڀٽي صاحب پي پي جو بنياد رکي هڪڙو طوفاني دورو شروع ڪيو. اهو پڊيء کان هلڻ لڳو. روزانه نيون نيون جهلڪيون اخبارون ٻڌائين، ريڊيا ٻڌائين. اها اميد ٿي پئي ته ڪڏهن ٽنڊي محمد خان ۾ ايندو، دلبر ديدار ڪنداسون ۽ سندس اهي به وڏا لاچي مت ٻول ٻڌنداسون، سندس تقرير ٻڌنداسون. پر جڏهن سندس سواري حيدرآباد رات اچي رهيا، مير اعجاز علي خان ٽالپر تڏهن مسلم ليگ ۾ هو، خط لکيائين ته منهنجي شهر ۾ نه اچجئين. ان جي پٺڀرائي لکي ته تنهنجو شهر اندر تون طور رک، آئون شاعر هٿان مٽيندس جتان مون کي تون روڪي نٿو سگهين. ٻارهين روڊ تان سڌو ماتلي پروگرام ٿيو. ٽائيم ڪهڙو سندس اچڻ جو؟ صبح جي نماز کان بعد سج اڀري کان اڳي اسين پنجين بار اٿياسون ننڊ مان. ٻيلي دير ٿي وئي هلو نماز به ٿيندي پرين وري الله کي لکي پيا نه چانهه اٿائي نه پيڻي لتاسين ڪڇي ماڻهو چانهه کان سوا لاشو به نه کڻو اگر کڻو ٿا ڀڄو نه کڻو چانهه به پيئڻ ڏيو ان اسان کي نه ٻيڙي هٿ آئي نه چانهه هٿ آئي اها اميد ٿي سون ته اسين سڀن کان اڳي وينداسون. پر جڏهن روڊ تي پهتاسون ته ٻئي رستي جا ڪپ لاڪ هجن، روڊ تي نظر پوي ئي نه اسان جي. هزارون بلڪه لاکون هئا به لاکون ماڻهو هئا، ڇو ته هي ميلن ۾ قطارون هيون. اهو دل ۾ خوف ٿي پيو، جيڪي بند موٽر ۾ آيو ته ڏسنداسون ڪونه. پر هو بهادر پٽ بهادر جو. لوڊنگ جي ڪيبن تي کلي تي مٿي بيٺو آهي. هتي آهن 60. ٻنهي طرفن جي سلامي وٺندو، مسڪرائيندو، هر هڪ ماڻهو جي دل تي ڪنٽرول ڪندو پيو اچي. اسان کان سواري مٽي، منهنجي ڀاء حاجي عثمان هن جي مقدر ۾ هڪڙو چمڪو ڏٺئي. اهو ڏٺئي جيڪو نالو مٿس ذوالفقار علي معنيٰ تلوار علي جي. اها اهڙي تلوار ذوالفقار هئي. جڏهن حضرت علي عليه السلام ميان کان ٻاهر ڪڍندا هئا ته لاکين دشمن پر هر هڪ دشمن پنهنجي سر تي هراس سمجهندو هو ذوالفقار جو هو چئي منهنجو سر ڪٽيندي هجي ايتري قدر ذوالفقار جو ڪنٽرول ۽ قبضو اهو چمڪو ڏٺائين ته هي لافتح هن تي ڪو فتح نٿو پائي سگهي. ذوالفقار جي نالي تي ڪلام ٻڌئين ته هي اهو ساڳيون چمڪو آهي. چمڪي حيدر جي تلوار، چمڪي حيدر جي تلوار، جنهن جو نالو آهي ذوالفقار، چمڪي حيدر جي تلوار، جنهن جو نالو آهي ذوالفقار، چمڪي حيدر اشرف احسان علي رضوي. دنيا ڪنهن کي نصيب نه ٿي. اي ٺاهي رب پاڪ اهڙي دنيا جو ڇڏڻ ڏاڍي مشڪل آهي. سئو ورن جي ماڻهو کي پڇڻ ويندي بيمار هوندو پڇڻ ويندي سئو ورن جو ڀلي جھونا ڪيئن ائين چوندو دعا ڪر هن چاڙهي مان چڙهان هي نه چوندو دعا ڪر مرڻ سولو ٿئي هن چاڙهي مان چڙهندي چوندو ڪندين به ڇا خام کان کٽ روڪيو ويٺو هي ڇڏندي وري ٻيو اچي ڏاڍي پياري دنيا آهي پر گهوڙا وقت ٿورو ڇڏڻي ٿي پوي. ته هي نار وارا لوٽا هڪڙا ايندا ٻيا ويندا ۽ پر ههڙو ليڊر ڪن هزارن سالن کان پوء پيدا ٿئي. جٿو لکين ليڊر اچن پيا آيا ڪي ايندا. آيا ڪي ايندا. ايندا لکين ليڊر اچن پيا آيا ڪي ايندا. لکين ڪروڙين خرچ ڪندا اهڙا ٿيا نه ڪو ٿيندا. لکين ڪروڙين خرچ ڪندا اهڙا ٿيا نه ڪو ٿيندا. اهو لاڙڪاڻي ۾ لال سماڻو. لاڙڪاڻي ۾ لال سماڻو. لاڙڪاڻي ۾ لال سماڻو. يتيمن جو يار آهي يار. علي حيدر جي تلوار. چمڪي حيدر جي تلوار. چمڪي حيدر جي تلوار. چمڪي حيدر جي تلوار. جيڪي سکر سماجيا. جيڪي سکر سماجيا. سي بلڪل پيا بيڪار. چمڪي حيدر جي تلوار. پنهنجي منشور ۾ ڄاڻايو هو ته انشاء الله آئون جي چڙهندس ته سوشلزم ضرور آڻيندس. ان سوشلزم جي نالي تي اتر ڪنڊ کان هڪڙي ملئي دانهن ٿي. اهو ڪهڙو ملو هو؟ ان جو نالو هو ابوالاعليٰ مودودي. ڀلي نالو وڏو شهر سڃو. ٻيو سڀ مولوي آهي هيء ڳالهه ڪئي اٿس. اسان کي ڇا ڪجي واقعي؟ ان ڪهڙي دانهن ڪئي ته اهو ڪفر اٿو، انهي کان بچجو، سوشلزم کان بچجو. ڀلي اهو ڇرڪ نه مليوسون، چيوسون ڏسون ٿورا عالم ٿي ۽ ڪوڙ ڪونه ڪندو، متان صحيح ڳالهه هجي. وري اسان واري بدين واري مولوين کان، اهي ڪهڙا مولوي جيڪي نه ڪو سياست ۾ نه ڪو لالچ ۾ في سبيل الله وارن کان پڇيوسون. ڀلي سوشلزم ڇا آهي؟ هي چوڻ لڳا سوشلزم معنيٰ برابري، مساوات محمدي، نظام مصطفيٰ، انهي لاء مرو، انهي لاء جيئو. وٺي سوشلزم جا نعرا هنياسون. حاجي عثمان مصرع ٻڌي ته سوشلزم جي اچي وڇولي، جيئن ڀٽو جي لڳي لولي، سوشلزم جي اچي وڇولي، جيئن ڀٽو جي لڳي لولي، سوشلزم جي اچي وڇولي، جيئن ڀٽو، جيئن ڀٽو، سوشلزم جي اچي وڇولي، جيئن ڀٽو جي لڳي لولي، سوشلزم جي اچي وڇولي، جيئن ڀٽو جي لڳي لولي، ننڍن وڏن ۾ ڪيائي ٻولي، جيئن ڀٽو جي ننڍن وڏن ۾ ڪيائي ٻولي، پٽڙا هجن توڙي ٻار، ننڍڙا ٻار، علي حيدر جي تلوار، چمڪي حيدر جي تلوار، نالو آهي ذوالفقار، چمڪي حيدر جي تلوار، نالو آهي ذوالفقار، چمڪي حيدر جي تلوار، جتي ڇٽل سماجيا، جتي ڇٽل سماجيا، سي بلڪل ٿيا بيڪار، چمڪي حيدر، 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 نالو آهي ذوالفقار. سياستدانن ڏٺو جيڪي ٻي پارٽين وارا بنا پي پي جي ويچارا ماٺ ڪري ويهي رهيا. ڏٺو ته ٻيلي هي سمنڊ ٽٽي پيو، هن کي ڳنڍو ڏيڻ اسان کان ڪونه ايندو. سڀ ڪو ماٺ ڪري ويهي رهيو. هڪڙو صاحب بهادر ٽانڪي موٽر جي ڦل ڪري ويو ڪراچي، ڏسي ته ڪراچي تي هر هڪ جاء تي پي پي جو جهنڊو. هر هڪ ماڻهو جي منهن ۾ جيئي ڀٽو. بدحواس ٿي ويو. آيو حيدرآباد. ته حيدرآباد جي حالت ان کان اول ڏٺي ته ٻهراڙي وارن کي ڏسان جيڪي آڱوٺي جي سئي وارا ننڍي وڏي ڪم لاء ٿا رنڊون ڦٽائن، اڄ انهن جو ٽائيم آهي. بدين ڏانهن منهن ڪئي حيدرآباد کان جڏهن تلهار آيو ته انهي ٽائيم ۾ تلهار وارن جو ڪهڙو ڪم هجي. جيڪو ميمبر هٿ اچي ان کي جيئي ڀٽو جو نعرو هڻائڻ. جيئي ڀٽو چئي پوء وڃ. هي هجي مسلم ليگ وارو هن کي ڦري آيا. صاحب فهم ڪهڙا نڪتا آهيو؟ چي ڀلي ووٽن جي پرگهور تي ٿي سگهي ته پوء اسان کي به ووٽ ڏجو. هن چيو پهرين چئو جيئي ڀٽو. ڪنهن جي هٿ ۾ پٿر، ڪنهن جي هٿ ۾ سروٽو، ڪنهن جي هٿ ۾ ڌڪو. ڪي 400 ماڻهو ڪنهن کي چئون ته ووٽن تي گهيرو ڪري ويا. هن چيو ادا اوهين پي پي وارا آهيو، ڀلي جيئي ڀٽو ڪريو، آئون مسلم ليگ وارو، مون کي ڇڏيو ته آئون گهر تڙجي ڪريان. چيائون اجازت پاڻ ملندئي. جي آئون هن هر هڪ ڪلام ۾ اهو نقل ڪندو هيان ۽ آئون ڪندو رهندس اهو نقل جو پهرين وقت ۾ ويچارا واڻيا هوندا هئا، واڻيا غنيمت وارا هئا، اهي ته پنهنجي غنيمت ۾ قابو هئا، پر جيڪي غريب هئا اهو گڏهن تي رزقي سامان وجهي ۽ وڪڻندا هئا ٻهراڙين ۾. ان کي چوندا هئا گهورڙيو واڻيو. گهورڙيو واڻيو گڏهه پڙاڻي سامان رکي صبح جو ناشتو ڪري روانو ٿيو ٻهراڙي ڏانهن. گڏهه تي چڙهيو وڃي. هري جا ڀڄن ڳائيندو رام کي ريچائيندو پيو وڃي. اڳتي وڃي جڏهن جنگ بر ۾ ويو ته هڪڙي هستي نظر آيس. ڪهڙي هستي هئي؟ هو ڪارين مين جو سانڍيل هڪڙو ڪنڌار پهلوان بيٺو آهي. 22 وار سلوار پئي هيس. صدري جا ٻيڙا وڃي گوڏا لڳيا. ٻٻاڙيون ڪهاڙي ڪلهي تي. ڇاپر سندس اهڙا جو ڀلي ٻار جي لوڏ ٻڌي سگهبو به نه. والي ڏٺو ته ٻيلي خير ڪونهي، هي ماڻهو خيري ڪونهي. اڳي ئي ڏسندي ئي ڊپ پئجي ويس. وري جو ويجهو آيو هڪل ڪيس واڻيا بيهه در بيهه. سائين حڪم، جيڪي کپي ٿوم مرچ بصر. چي بس رهيا پٽ جيئن آئون چوان ٿو تيئن چئو، جي نه ته اڄ. سائين حڪم به ڪريو نه. مڙس ڪير هجي، مڙس هجي ٻروچ. دل ۾ خيال ڪيائين ته گهڻائي پرا مال کاڌا اٿم، هي هڪڙو ثواب ڪري ڇڏيان منهنجي جند ڇٽي. ثواب ڪهڙو نه ٿئي واڻيي کي مسلمان ڪرڻ جو. اي واڻيا ڪلمو پڙهه. واڻي چوي سائين ڪٿي منهنجا ٻار ٻچا ڪي امون هٿ لڳي ٿا ڪلمو پڙهايان. چي آئون چوان ٿو ڪلمو پڙهه تون چوندو ٻار ٻچا. اهڙي ڪنواري هڻندوس سسي هٿ ۾ ايندي ڳالهائي هڪ دفعو واڻيو. واڻي ڏٺو ماريندو. واڻي هيڏا هوڏا جوتا هڻي چي سائين آئون هندو آهيان ڪلمو ڄاڻان ڪونه مون کي پڙهي ٻڌايو ڪلمو ته پوء پڙهان. ٻروچ جوتون ڏنيون ڪلمو هٿ نه آيو چي ڇڏائي ويو آهيان ڪلمو مون کي به آيو ڪونهي. هاڻ وڃي پن جي ڪٿان موٽ ملي. ها ها واڻيون ته جند ڇڏايو پر هن صاحب موصوف جي جند نه ڇٽي. تلارو هن مان چئو جيئي ڀٽو. جن ته پٿر سان اک نه هوندي. ڏٺئي ٻار ايندا، هٿ ٻڌي چئندا جيئي ڀٽو، جيئي ڀٽو، جيئي هاڻ ته بس چيو هاڻ وڃي پن جي ڪٿان موٽ ملئي ٿي. هٿ ڪٺا جهنگن برن ۾ خدا جو قسم سمنڊ ۾ وياسون سانولي جي ميلي تي ۽ اتي به جيئي ڀٽو جو نالو اسان سمنڊن ۾ ٻڌاسون ته جهنگن برن ۾. جهنگن برن ۾ ڀٽو جيئي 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 سدا جيئي جهنگن برن ۾ ڀٽو جيئي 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 سدا جيئي جهنگن برن ۾ ڀٽو جيئي ڀٽو جيئي ڀائي وات ۾ چپلي ٿئي ڀائي وات ۾ چپلي ٿئي ڀائي وات ۾ چپلي ٿئي تاري واري توار لکي توار. علي حيدر جي تلوار چمڪي حيدر جي تلوار نالو آ ذوالفقار چمڪي حيدر جي تلوار نالو آ ذوالفقار چمڪي حيدر جي تلوار. نهاري جوهري جڳن. دوست ڪرين ته ههڙو ڪر. ڪهڙا پارو ڏنس. جوڳڻ هاري جوهري. ڪي دانا دوست ڪجن. جهڙي تهڙي لهر نه لڏڻا. ڌرتيء جيئن نه ڌٻن. چي ٿو زلزلي کان ڌرتي ڌٻي وڃي پر مرد تي زلزلو اچي مرد نه ڌٻي. جهڙو سمنڊ جو ڇيهه اهڙو مرد پنهنجو ڇيهه ڏي. جهڙو سون کي ڪس اهڙو سچي يار کي ڪس. جوڳڻ هاري جوهري جوڳ. جوڳڻ هاري جوهري. ڪي دانا دوست ڪجان. جهڙي تهڙي لهر نه لڙڻا. جو ڌرتيء جيئن نه ڌٻن. اونهي ڪن عميق جيئن تانگهه نه اچي تن. سڄڻ سونهين هار جيئن وهي نه ورتجن. پڪا پرين ڪجن، ڪجن مان ڪين جيئن. سندس سواري بدين کان اڳتي روانا ٿيا ڪڍڻ لاء. ڪڍڻ کان ويا رامڪي بازار. رامڪي بازار کان اڳتي وڃڻ لڳو. سائين هيڏانهن ڳوٺ ٻوٺ ڪونهي، ماڻهو واڻهو ڪونهي. چي ماٺ ڪري اچو. گاڏيون ڇڏڻيون پيون. پيادا سائين ڪيڏانهن هلندا جڏهن ماڻهو ئي ڪونهي. چي مون کي ڪم آهي. هندستان جي سرحد ۾ قدم پيا ڇاپي پوء واپس وريو. هي نقشو هتي ڪڍڻو منهنجي قدمن جو. واپس ويا ميرپور خاص. ميرپور مان سانگهڙ روانا ٿيا. سانگهڙ هڪڙو شهر مائل پنڌ جو رهيو ته ٻنهي طرفن کان رستي جي گولين جا آواز آيا. بيهي رهيا شيشدر ٿي. وري هي ڪهڙيون گوليون، ڪنهن جي لاء گوليون؟ ڪهڙي دشمني؟ ايتري ۾ سندس ساٿي کي ڊرائيور کي گولي لڳي ويئي. هن جو موت ڏسي پاڻ کلي جيپ ۾ ويٺل هو. وٺي جو پاڻ کي اڇليو اٿس ته وڃي ميدان تي ڪريو. ڪري پڄي خميس چيري ڇاتي ڪڍي ڏنائين ته آئون ڀٽو آهيان، مون کي هڻو گوليون. اوهان جو ٻين سان ڪهڙو مطلب آهي؟ ته جيڪي سپر سينا گولين کي ڪرندين، بهادر انهن کي ئي چئبو آهي. اهو ڀٽو بهادر بيشڪ آهي، گولين کان ڪٿ ڪين لڪائي. ڀٽو بهادر بيشڪ آهي، گولين کان ڪٿ لڪائي. ڀٽو بهادر بيشڪ آهي، گولين کان ڪٿ ڪين لڪائي. رب رحمي جڳ بچائي، رب رحمي جڳ بچائي، رب رحمي جڳ بچائي. ڪهڙي ڪدا ڪهڙي وار، ڪهڙي وار ڪهڙي وار، علي حيدر جي تلوار، شمس حيدر جي تلوار، نالو آهي ذوالفقار، شمس حيدر جي تلوار، نالو آهي ذوالفقار، شمس حيدر جي تلوار. جتي سنڌ سماجيا، جتي سنڌ سماجيا، جتي چوي ڪڇي عثمان ڀٽو عجب آ انسان چوي حاجي عثمان ڀٽو عجب آ انسان چوي.